مے حس نام مشتاق احمد بٹ بہس یہ چوڑی روزان پراپر چوڑی یہ حس آو یہ سٹی حس آو واریا مطلب فائدہ آرام آو مطلب واریا گئی گاڑی بند واریا گئی بائک بند یمن نہ لاسن کہین تمو کر کم تمو تھائی گاڑی بند یہ حس اس چوڑیس من 3 بجے پٹھ شام چن 8 بجن تک جام یوت اس جام ایمبولینس تہ اس نہ ہکان نیرت کہین مگر ین پٹھ گورنمنٹن یہ قدم تل تن پٹھ حس آو واریا آرام مطلب لاس بغیر ونکس کر ڈرائیور کہیں تھی ساری مطلب گاڑی گئی کنس گاڑی مگر بہت پیرنٹن تک اپیل اگر نا بچس پہ لاسن ہے لوکٹ بچہ ودہ وہر پندہ وہر بچہ امس مہ دیو بائک کہین امس مہ دیو گاڑی کہین کیا سندس جانس تہ کھیل پنس شانس تہ کھیل یہ قیمتی جان تو مگر اس آو آرام آو تن پہ یہ پبلکس ین پہ یہ گورنمنٹن یہ قدم تل مطلب ود آؤٹ لاسن تمو کرمو کر گاڑی بند یا کر بائک بند مگر بہت ٹریفک پولیس سرحانہ ٹوٹ گھنٹے یت کھڑا مطلب اس بغیر ہیلمٹ بہت اس پانے ہیلمٹ تھوان مگر ین پہ یہ گورنمنٹن یہ قدم تل تن پہ آو بڑا آرام بہ زان ہیلمٹ بون والن کہین نہ حض ام سن کہیں مطلب گاڑی والس نم سن کہیں پرابلم یمس 30 ویری 20 ویری گئی لاس سہ پکا آرام سان تمہ کان رکاوان مگر اس رات بچہ گھر درا مل انس گاڑ یا بائک سہ وتان تو کھسان پکان یپ بہت پہ کس یت آس کیا یہ پانے گھس زوس یا بیس گھس مگر اس گورنمنٹن یہ قدم تل ام سا واقع آرام اہن حظ یہ گھر کنٹنیو روزن ام سو آرام سارے لکن ووت ام سرام جام ونکس کہیں لگان کنہیں بائکن نن کنہیں گاڑی نن ود آؤٹ لاسن چلان گاڑی تم ونکس گھر میں ایکسیڈنٹوں نش بچے لوک مطلب ام سی تم تہ بچے اس تہ بچے یہ گو واقع اصل اس گو پتم ہفتہ پہ کر چالان آج تک آج گئی پانچ ہٹ چالان پانچ ہٹ بائک کر سیز پانچ ہٹ بائک کر ہفتہ مجھ سیز تو یہ جگہ آج صبح پہ کر گئی پندہ چالان بہ بہ چالان کر کمپاؤنڈ چالان چالان ترے گئی سیز ترے بائک کر سیز میان طرف بہت تمہیں گزارش کر بہت عوام الناس گزارش کر بچن پہ کرتو کنٹرول کرتو کنٹرول کر تاکہ یہ حادثات گھن دہ کھت دہ بڑھن کہین بہت عوام الناس گزارش کر گزارش کر یہ ات کرو تھی تک یم سات تہد کنٹرول تہد ساتھ آپ تس سی سون کنٹرول تیل گھر سون کنٹرول تہد کنٹرول تک کامیاب تم خطر سے مین گزارش یہ کہ تم نیر بائکو یا ٹو ویلرس یا فور ویلرس تم نیر یور کہین کیا مائنر اس مائنر ہیکن کہیں تک بخشش گھس تم نی سختی سے سختی نہ لرننگ پہ ہیکن تم صحیح گاڑی ڈرائیو کر کہین لرننگ پہ ہیکن ڈرائیو کر کہین لرننگ لرننگ تمہیں بیس کر مودان مودان مجھے کن تی جائے آئی نہ کہ روڈس پہ ہیکن صحیح ڈرائیو کر تیل وی ہے تیل کری یم سات لاس لاس پھٹر بیکس داخل آپ ہیکن بہت تمہیں بی تھی گزارش کر گزارش کر یت کر کنٹرول یت کر بچن پن پن بچن کر کنٹرول تو ام سی گھو کامیاب ام سی گھو کامیاب یم سات تم بچن پن کنٹرول کر ام سی گھو کامیاب تم اگر تم پنچہ پرسنٹ اہس سات دن اس دمو پانچ ستھ پرسنٹ یور سات دن